حق دو تحریک بلوچستان کے سربراہ مولانا ہدایت الرحمان بلوچ کی سربراہی میں حق دو تحریک کیچ کے وفد نے کمشنر مکران سعید احمد سے تربت میں ان کے دفتر میں ملاقات کی۔ اس موقع پر حق دو تحریک کے سینئر رہنما مولانا نصیر احمد زامرانی اور دیگر موجود تھے۔ انہوں نے تحصیل تمپ و مند میں بجلی بندش اور عوام کی مشکلات سے آگاہ کیا اور کہا کہ مند سمیت مکران میں بھی بجلی کا بحران ہے۔ دوسری طرف ساحل مکران میں سندھ کے 2000 ٹرالر موجود ہیں۔ کمشنر مکران سعید احمد نے مسائل حل کرنے کی یقین دہانی کی اور ملاقات کے بعد مولانا ہدایت الرحمان نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ مند ءَ چو کہ شمارا معلوم ہے، مند ءِ عوام گوستگیں سئے روچیں گریڈ اسٹیشن مند ءَ نشتگاں ءُ مطالبہ کنگا کہ مارا بجلی دئیگ بہ بی، بلے بدقسمتی ءَ کیسکو ءِ حکام و سرکار است آیاں دئیگا تیار نہ ایں۔ آ ہمے 8 گھنٹہ، 8 گھنٹہ پد اتکا 4 گھنٹہ، 4 گھنٹہ اتکا 3 گھنٹہ و 3 گھنٹہ بھی نی ختم کتگے۔ کمشنر صاحب ءَ پیسرا بھی یک روچے ساری اشانا حکم داتگ 1 گھنٹہ بدے تاں، بلے کمشنر صاحب ءِ حکم اشاں کیسکو ءَ نہ زرتگ۔ زی بھی گوشتگے، زی بھی ایشی سرا عمل درآمد نہ بیتا۔ مرچی ما کمشنر صاحب ءِ کرا اتکگیں، آئی ءَ را گوشتا، ما چلو ما قوم ءَ را گوشیں کہ آ احتجاج نہ کن، مرچی اگر گوشیں، بلے ما نی دم برتگاں قوم۔ ہچ حکومت اسے ٹس ءُ مس بئیگا نہ ایں، کیسکو ہچ سنجیدگی کنگا نہ ایں۔ ہمے پیما مرچی ما کمشنر صاحب ءَ گوں ٹرالر مافیا ءِ خلاف بھی کہ مرچی پدا اورماڑا ءَ بغیر مئے ساحل ءَ یلغار ایں۔ اے حوالہ بھی ما کمشنر صاحب ءَ گپ جتا کہ اشی سرا بھی توجہ بداں۔ ما اگاں انشاءاللہ سئے روچ ما دئیں سرکار ءَ، سئے روچ ءَ اگاں مئے مند ءِ عوام ءِ، تمپ ءِ عوام ءِ مسئلہ حل کنگ نہ بیتاں، ما وتی احتجاج ءَ انشاءاللہ ڈی بلوچ ءَ منتقل۔ مولانا ہدایت الرحمان نے کمشنر مکران اور ضلع انتظامیہ کو 3 دن کا الٹی میٹم دیا ہے کہ اگر 3 روز میں بجلی درست نہ ہوئی تو سخت احتجاج کیا جائے گا۔ وش نیوز، کیچ، بلوچستان۔